مان هاڻي زمين وڪڻي ته آهي، هاڻي ڪو ٻيو ڪاروبار ڏسندم، ڏسان سهي پئسا اصل آهن نقل آهن ڇو اهي. السلام عليڪم. وعليڪم السلام. ڇا حال آ سائين خوش آهيو ٻيو خير؟ ٺيڪ آ مان وڃان ٿو. ڪاڏي ڪاڏي؟ ٻيو خير آ خوش آن حال احوال ته ڪر. ها سائين مان ٺيڪ لڳو پيو هاڻي مان وڃان. اچو هلو نه اسان جي ڳوٺ تو ويجهو آ چانهه پيون. چانهه؟ چانهه جي ڪري پئسا نه هليا وڃن. نه چانهه ڪونه پيئندم بس. چانهه پي هي بار مان کڻايون هلان مان هيڏي اڳنا ويندم. نه نه ايترو وزن ڪونهي بس مان پاڻ کڻندم. ننڍڙو آ تون تو تي وزن نه اچي مان چوندو آ اسان جي چانهه پي هيڏي هلون ڳوٺ. مان ننڍڙو مان تي ذميوار وڏيون آهن بس اهي برداشت ڪري ويندو مان وڃان ٿو ٺيڪ آ مهرباني. ڪاڏي؟ مان بس وڃان ٿو معافي ڏيو مان کي. هي ته هليو ويو. اهو ته هليو ويو يار پئسو به گهڻو اٿس لڳڙو وٽ لڳاڏو آندو اٿس. مان چوان ٿو ڪجهه سوچ ڪيون سوچ ڪر. هيو ته واري ۾ نٿو اچي الائي ڇا آهيس. ڀلو آ هوشيار ٿي. ڪيون ڪيئن هن سان. پئسا به کپندا هن سان ڪي. اچي ويو طريقو. ڇا؟ طريقو اچي ويو هل ته ڏسونس ٿا. هي شايد ڦورو هيا انهن کان ڪيئن بچان. ٺيڪ آ بچي ويم نظر ته ڪونه ٿا اچن. پئسو! يار وڏي ڳالهه آ. پئسي کي پئسو ڪيچ ڪندو آ. هيڏا سارا پهريان مان وٽ پئسا آهن. هي گيدي ۾ رکيان. هي ذرا ذرا پئسا پئسي کي پئسو ڪيچ ڪندو آ. ٻيا پئسا! ڇڙو پئسو ئي پئسو. ڪوئي ڏسي ته ڪونه ٿو نه. اڃا ٻيا به. پئسا ڪانه ويندا پيا آهن، زمين مان ٻرندا پيا آهن ڇا؟ ڪرايو ته ڪونهي. هتي ڪوئي ڪونهي. ماشاءالله اڄ منهنجو ڀاڳ هيو ڪو زمين وڪڻي مان پئسو مان اهو رکندو اهو برڪت وارو اهو پئسو ٻن پئسن کي ڪيچ ڪندو پيو آهي. هي ڇا آهي؟ هي به 500 جو نوٽ. اڄ مان ڪروڙپتي ٿي ويندس. شڪار اچي چڪو آ. گرمي کئي وئي آ اسان کي پئسو جام آ وري به ڪاسي بوتل پيندم في الحال هتي ساهي پٽيان ٿڪجي پيو آ. ڇا ڪونهي جا وڻ جي. ها پئسا اڄ ته منهنجو ڀاڳ کلي ويو. هٿ ئي نٿو پڄي. هي رکان ٿو هي به گهڻا پئسا آهن ڪير کڻي نه وڃي. آهي ڪير ڪونه. چڙهي ٿو چڙهي ٿو هل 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 هل. هو ڀلا اوچو وڻا ڪندو آهين پئسا. ها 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 هي به اڄ ته مان ڪروڙپتي ٿي ويم. هي به هي وڻ تي هاڻي پئسا ٿيندا پيا ڇا؟ اوئي هوئي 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 مزا ٿي ويا منهنجا. هاڻي مان جلدي وڃان هاڻي هو ٿيلهو ڪير نه کڻي وڃي. ڪيڏي نه ڀونء کاتي. ها. پئسو ته جام ٿيو آهي ماشاءالله. او ٿيلهو کڻان. ٿيلهو ته هتي رکيو. ٿيلهو ڪير کڻي ويو؟ منهنجو لکين رپيا وارو زمين وڪڻي مان. هي ڪيترا آهن؟ هڪ، ٻه، ٽي. 3500 رپيا ۾ منهنجو ٿيلهو 3.5 لک جو هليو ويو. منهنجو ٿيلهو ڪير کڻي ويو؟ ڌوڪو کڻي ويو. پئسا ته جام ڦري آيا آهيون، ڏسون ته سهي ڪيترا آهن، وزن ته گهڻو اٿن. ڏسو ڏسو ڏسو. اوهو هزارن جا، 5000 جا. واه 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 ڇڙا پئسا. 3000 تون رک، رستي ۾ ڪا شيء کائيندا پيئندا آهيون، باقي جيڪا پئسا آهن رات جو وڃينداسين، ڪنهن کي خبر نه پوي، پاڻ ته ڪروڙپتي هاڻي ٿي ويا آهيون. ها ٺيڪ آ. ڪاٿي هوٽل تي ماني کارائي نه. چپ ڪر هالي، نڪرڻ جي ڪر، متان ننڍو پويان پڄي وڃي. هل.